وبرکاتہ۔ دوستو، اونویں تاں میݙی ہر ویڈیو تہاکوں پسند آندی ہے۔ انشاءاللہ میں امید کرینداں اے وی ویڈیو تہاکوں ٻہوں پسند آوسے۔ تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سلطان پور، ٹبہ سلطان پور دا علاقہ ہے، جیڑھا تساں ݙیہدے پیو۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل، بالکل HD دیہاتی ماحول تے وسیب دا خوبصورت محلہ سلطان پور۔ تاریخی شہر، تاریخی عمارتاں، تاریخی لوگ، ٻہوں ہی پیارا تے خوبصورت محلہ سلطان پور دا ہے، تساں ݙیہدے پیو۔ تاریخی بازاراں، خاموش رستے۔ پتہ نہیں کیا چکر ہے، پہلے اتھاں ٻہوں رونق ہوندی ہئی، لیکن تساں ݙیہدے پیو سو اکثر دکاناں اتھاں کر بند تھی ڳئن، سناٹا تھی ڳئے۔ کئی قضاویں جیڑھی دکان ہے، او کھلی پئی ہے، نہ تے بڑا ہی رونق ہوندی ہئی اتھاں کر، لیکن او شے اتھاں نہیں رہ ڳئی۔ دکاناں اے کھڑیاں ہن ٻہوں پراݨیاں، ݙیکھو اے کوئی پیاری کراڑیں دے دور دی دکان، ٻہوں ہی خوبصورت۔ پتلیاں ڳلیاں، تنگ ڳلیاں، ٻہوں ہی خوبصورت، لیکن مہربانی، ٻہوں ہی تاریخی، لیکن سناٹا ہے، خاموشی ہے، ایئں محسوس تھیندے جو اتھاں خیر کوئی کائنی۔ پرسکون محلہ ہے، کوئی شور شرابہ کائنی، ٻہوں ہی پیارا ہے۔ اللہ دی قسم، دل لڳ ویندے، ایہو جہے محلے کوں ݙیکھ تے، ایہو جہے علاقے کوں ݙیکھ تے، ایہو جہے وسیب کوں ݙیکھ تے دل لڳ ویندے، کیونکہ سکون ہے اتھاں کر۔ محلے دے وچوں میں گزردا پیاں۔ میݙیاں ویڈیو اونویں تاں تہاکوں پسند آندیاں ہن، تہاݙی مہربانی ہے۔ ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، تہاݙیاں محبتاں ہن۔ انشاءاللہ اے وی ویڈیو تہاکوں پسند آسے۔ میݙے وسیب دا خوبصورت علاقہ، خوبصورت شہر سلطان پور، ٹبہ سلطان پور۔ ہݨ میں ٻاہر نکل آیا شہر کنوں۔ چھوٹیاں چھوٹیاں دکاناں، مٹھائی۔ ایں محلے دی میکوں بڑی سک ہئی جو میں اے محلہ کݙاہیں ݙکھیساں۔ اے پاݨی کھڑے گندا، میݙے خیال ہے محلے دا پورا پاݨی اتھائیں کرندے۔ ہاں، کتھائیں کتھائیں کیمرے دا رخ جیڑھا ہے نا، ساکوں تبدیل کرݨا پویندے، کیونکہ ٻال آ ویندن اڳوں۔ لہذا اے میں ٻاہر آ ڳیا ہݨ محلے دے، سلطان پور دے۔ اڳوں ہی ہک محلہ ہے، ٻہوں ہی پیارا ہے تے میکوں ٻہوں پسند ہے۔ میݙی خواہش ہے جو میں ہیں محلے کوں کݙاہیں ݙکھیساں۔ اتھاں ہیں محلے دے وچ آنداں، ہیں ڳلی دے وچ جیلے آنداں میں، ایہ محسوس تھیندے جو وے کوئی او ٻہوں ہی کرونک تے اولڈ فیشن وسیب وچ میں پہہ آیا، محلے وچ پہہ آیا۔ تقریباً ایں محلے وچ، جہاں تک میݙا اندازہ ہے نا، غریب غربا، لیکن اے ڳلی بڑی میکوں پسند ہے، ٻہوں ہی پیارا ہے علاقہ، ٻہوں ہی خوبصورت وسیب ہے۔ اے دکان ہے وے ہندواݨیاں دی، جیئں گھر دے محلے دے وچ ہوندی ہے دکان۔ اے محلہ میکوں بڑا پیارا ہے، بڑا پسند ہے محلہ میکوں۔ میں کئی دفعہ کوشش کیتی ہے جو ایں محلے کوں میں ݙکھیساں۔ اڄ میݙی خواہش پوری تھی ڳئی ہے، تے اے محلہ میں ݙکھیندا پیاں۔ ٻہوں ہی پیارا ہے۔ اے وی پرسکون ہے، نہ شور شرابہ، نہ تیری، نہ میری۔ وسیب دا خوبصورت محلہ۔ اے محلے دی خوبصورت دکان سبزی دی۔ ایہو جیہاں دکاناں بڑیاں پیاریاں ہوندیاں۔ اے وی دکان ہے محلے دی۔ محلہ میں کراس کیتی وینداں۔ تھوڑا جیہا روڈ اتھاں خراب ہے۔ اے تساں ݙیہدے پئے ہاوے سلطان پور دا علاقہ تے سلطان پور دا شہر دا محلہ، اندرون بازار دا۔ ہݨ میں ٻاہر نکل آیاں لنگرواہ دی سائیڈ دو۔